C'est bon, je te mets là. Salam alaikum les amis. Personne encore. Allez, vas-y, commence. Salam alaikum les amis, bonsoir mes frères et mes sœurs. Voilà, j'espère que tout le monde va bien. Comme je vous avais promis, donc on va faire des recettes de cuisine. Voilà, et parce qu'il y a beaucoup de gens qui de par mon métier me connaissent et savent que je suis cuisinier. Donc je vais vous faire partager mes talents culinaires. Voilà, en espérant que vous pourrez les refaire chez vous, Inch'Allah. Voilà, donc ce soir j'ai préparé un tagine d'agneau avec des boulettes de poulet aux graines de sésame. C'est quelque chose que les gens aiment bien, que je fais même dans les mariages. Voilà, donc c'est une recette qui plaît beaucoup. Donc n'hésitez pas, voilà, regardez et Bismillah ar-Rahman ar-Rahim. Tawakkalna aliki Allah. Donc voilà. Alors, moi j'ai pris de la viande d'agneau parce que je suis quelqu'un qui aime la viande d'agneau. On peut le faire avec de la viande de bœuf. On peut le faire avec du poulet. Et voilà, donc voilà, moi je suis un amoureux de viande d'agneau. Donc, pour commencer, on prend notre huile. Voilà. Voilà. Et moi, je mets un peu du beurre que j'ai fabriqué. Du beurre d'Han al-Har, comme on dit chez nous, semaine. Voilà, regardez. Je mets une cuillère à café environ. Voilà. Ensuite, mes amis, voilà. Partagez au maximum, les amis. Hein? Pour comme ça, on va faire beaucoup de cuisine, Inch'Allah. Donc, ensuite, voilà. J'ai râpé un oignon rôti. Habab sal. Voilà. J'ai mis donc mon oignon ici, que je verse dans ma marmite. Bismillah. Ala barakatillah. De quoi? Ensuite, voilà. Ma viande d'agneau. Voilà. Bismillah. Moi, j'aime beaucoup l'épaule d'agneau et la souris d'agneau. Voilà. Donc, bismillah. Alors, je mets ça sur mon feu, les amis. D'accord? Voilà. Et j'assaisonne ma viande. Sel. Par contre, je ne mets pas beaucoup de sel khouti au khouatati parce que on va accompagner ça d'olive. Donc, je ne veux pas trop saler. J'ai mis du sel, donc j'ai mis du poivre. Moi, je cuisine beaucoup avec le poivre noir. Voilà. J'aime pas beaucoup le poivre blanc. Voilà. Alors, درت الملح درت الحرور فوالا وراني نقلي في اللحم تاعي كيما راكم تشوفوا فوالا فوالا voilà. Donc on fait bien revenir notre viande avec nos oignons, hein mes amis. L'oignon, il faut qu'il soit râpé, d'accord? Voilà, sel et poivre. Voilà. Ensuite, moi j'ai une petite astuce, mes amis. Voilà, regardez. Tous les jours, je prépare un bocal, je prends mon mixeur, je mets 4 ou 5 oignons, du persil et de l'ail. Bon, comme je cuisine beaucoup, et je mets de l'huile. Je fais tout passer au mixeur et je mets ça dans des bocaux que je place dans mon frigo. Et quand au moment de cuisiner, ça me fait gagner du temps parce que j'ai pas ça à faire. Voilà. Donc, j'enlève mon assiette que je mets à la planche. Ensuite, alors on a mis le sel, le poivre. Je rajoute le colcom, le curcuma. Voilà. قال لك المرقة بلا بصل كي المرة بلا عقل. Voilà. Ensuite, je mets
سكينجبير du gingembre. Voilà. Ensuite, je mets un peu de zaafran juste pour donner de la couleur. C'est pas du zaafran. C'est du colorant alimentaire. C'est juste pour donner de la couleur à notre plat. Ensuite, je mets, voilà, un quart de citron pour mener un petit peu d'amertume à mon muhammad. Donc je mets, voilà. Ensuite, regardez bien les étapes. Je mets le kebaba. Je crois qu'en français, il se moha le piment de Jamaïque, le kebaba. Ou oud tarfa. Voilà. اليوم نقعد نقلي في اللحم تاعي خواتاتي. Voilà. فوالا شوفوا خواتاتي فوالا المحمر تاعي راه يتقلى مع الزيت والدهان ودرت له التفاوع تاوعه فوالا حتى يحمر اللحم فوالا كي تخلي une belle couleur فوالا نقصوا شويه النار فوالا C'est avec l'autre, non? Attends, ouais. Voilà. Voilà. من اللحم تاعي يتقلى مليح فوالا فوالا الوغ سمحوني فوالا دونك درنا ونعاودوا المقادير درنا الكركم درنا السكينجبير درنا الكبابه درنا البصل المسكرفج درنا شويه ليم ودرنا عود قرفه فوالا الملح وباغي نزيد غير البنه شويه راس الحانوت غير على راس المغرب خواتاتي وخوتي فوالا فوالا نزيد نقلي فوالا الحمد لله فوالا دروك غادي نقدر بالماء حامي الماء تاعي راه سخون هنا غادي نقدر به بصح ما نكثرش الماء فوالا بسم الله فوالا c'est bon ça suffit voilà ensuite فوالا المحمر تاعي غادي نديه ليه يطيب باه نوري لكم المقادير تاع الكفته فوالا ندير البلاعه شوفوا فوالا خلوا المحمر تاعكم يتجمر في خاطره بندونك المحمر تاعكم يتجمر فوالا تحكموا الكفته تاع الدجاج انا الكفته تاع الدجاج نرحيها غير مره فوالا نعمل لها مغروف نعمل لها مغروف تاع بصل ثوم ومعدنوس انسويت شويه سكينجبير شويه كركم حرور فلفل الكحل فوالا ملح فوالا انسويت غادي ندير شويه معدنوس ونهرس حبه اولاد الدجاج تاع البيض فوالا بسم الله فوالا انسويت ندير الجنجلان شوفوا الكميه تاع الجنجلان فوالا وندير لا شابولور او فور اي ا ميزور
فوالا ونقعد نخلط حتى الكفته تاعي تتلايم كاع. فوالا فوالا بسم الله نلايمو كل شيء. فوالا ونزيدو لا شابولور. فوالا فوالا notre farce elle est prête. صاي راها واجده. فوالا دروك ما بقى لنا غير نديرو المقله تحمى. ندير المقله تاعي تحمى. ندير الزيت. Voilà. Si je cuisine aussi bien, c'est que j'étais seul avec les enfants, donc j'étais obligé de leur apprendre à manger. Non, c'est pas vrai. C'est mon métier. Après, la taille des boulettes, كل واحد يشوف كيش يدير. Voilà. Donc, زوج. Voilà. Voilà. Alors, نوريكم غادي تسمحوا لي 2 minutes نجيب الزيت هنا حدايا. فوالا ها هي. فوالا فهنا نقلي قدامكم. De temps en temps, on va vérifier notre viande d'agneau. Voilà. On mélange un petit peu. Voilà. La viande d'agneau, ça cuit très vite. Hein. Voilà. Alors. Bien entendu, comme je vous ai dit, on peut remplacer ça par du bœuf. تقدروا على حساب الذوق تاع البنادم. Voilà. كاين اللي يفضلوا يديروا اللحم تاع الوكريف ولا اللحم تاع البقري ولا فوالا. انا نبغي اللحم تاع الخروف. سي بور سا كو فوالا جو مي سير دو لا فياند دانيو. الوغ الزيت تاعنا راهي حمى. نكملو نكورو اللحم المفروم تاع الدجاج. ها Nora Bendernou, merci de nous faire profiter de ton magnifique métier. Merci ma soeur Nora. Nora, c'est le but, c'est pour que vous appreniez. Bon, apprenez, c'est un bien grand mot, vous apprendre, non, mais surtout vous donner des conseils, ma soeur. Abdallah Barcelone قال لك نجي نتعشى. أرواح مرحبا عبد الله. Quand il y en a un pour un, il y en a pour 10. وين تاكل يد ياكلوا 10. Alors voilà. Alors, نشوفوا إلا في حمام. Ouais, alhamdoulilah. Alors, Zahera Latrache, elle vient de rentrer, elle t'a dit tu prépares quoi, cher ami?
Zahira, alors je vous ai dit, je fais un tagine محمر. Voilà, tagine محمر. كفتة تاع الدجاج بالجنجلان وغادي نذوقوه بالزيتون. Voilà, alors بسم الله. Voilà. نخلي لي بولات تاوعي يتحمروا باسكو غادي من بعد من يطيبوا نديرهم في المرقه في المرقه تاع المحمر. فوالا. كاين اللي يرموهم نيشان في البويون الكفته، انا نفضلها نقليها في الزيت تعطي بنه اكثر. فوالا تجي شويه ميدمه تجي بنينه. ناديا منصور قالت لك جي فاين. ناديا منصور قالت لك جي فاين. قولي لها جي ناديا جي مانجي ما سيغ مرحبا tu connais la maison. فوالا. ميشو قالت لك دابا راسك تولي دير لنا مام لي كويزين يعطيك الصحه. يسلمك. جازي قالت لك الريحه وصلت للجزائر بلا طياره. جازي قالت لك الريحه وصلت للجزائر بلا طياره وانت مازال. Alors, je lave mes mains. Voilà. Alors, من تحسوا بيهم تحمروا فوالا ديروا لهم هكا فوالا. Notre viande elle est en train de cuire avec la sauce là-bas et là رانا نقلوا في لي بولات تاعنا. مرحبا بك الحاجة عنا جيتي تاكلي. تلمسانية جات تاكل لحقتنا حتى لهنا. تلمسانية لحقتنا حتى لهنا. تلمسانية لحقتنا حتى لهنا. ايوا ما نقدش ندير حاجة واختي مشي معانا. ما تجيناش الماكله بلا بها لا غالب. عبد الله برشلون قال لك كاين راهي تتوحم ارواحهم مرحبا بكم راهو يتوحموا. فوالا. خير. فوالا الو نخلوهم يتقلاو مليح. فوالا نعاودو نرمو الاخرين. فوالا ايوب ولدي ندير لك ساندويتش. Alors, voilà. Alors, mettez du papier absorbant. Je prends du papier absorbant. Voilà. Et je commence à retirer mes boulettes. Dès qu'ils prennent une jolie couleur comme ça, je les retire parce que mes boulettes, après elles vont finir leur cuisson dans le jus تاع المحمر. غادي نعاود لهم الطياب نكمل لهم الطياب في المرقه تاع المحمر. مروان مريبطي قال لك جو فو ما باغ. ارواح خويا على الراس والعين طيبه لك جديد. رامي زوزيري قال لك بو فات لا ليفريزون. Non, malheureusement. الله يحفظكم. Voilà, partagez-nous. Voilà. ما شاء الله ناكل تاع على بالكم سي غراف كوم الي بون. الله يسلمك جارتي. انت واحد قد تشهد على ما كنتي. تضلي عندي. جاريت لا كيزيد. ماكلة تاع ما شاء الله ربي يعطي وحده البركه. Alors حاجه زخرفان t'as dit tu fais quoi parce que les gens ils viennent de rentrer. Alors là, pour les gens qui viennent de nous rejoindre, je fais un muhammar bezitoun, voilà, avec des boulettes de poulet aux graines de sésame. Voilà. Voilà. الريحة راها ما شاء الله. Voilà. Voilà, alhamdulillah, voilà, nos boulettes sont bientôt prêtes.
Voilà, on les égoutte un peu dans du sopalin, du papier absorbant. ثقتي بالله تكفيني، قالت لك تلمساني راهي هنا جات تتعشى. جات تتعشى، جات تضرب حشا، غير سكتي ثقتي بالله. الوغ يانا اون تجي عبوس تاع المقام مسلمه عليك. عبوس اختي وحبيبتي وكي راني نتوحشك عبوس. كي راه عبوس اختي صافا، عاش من سمعك. سي عباس الشرقي كي تانفوايي سو ميساج. عباس سلم لي على عبوس بزاف وقول لها رانا متوحشينها. وحتى انت رانا مسلمين عليك بزاف عباس. Alors, maintenant, voilà, nos boulettes, elles sont prêtes. Alors, ce que j'ai fait maintenant, mes amis, je vous montre. J'ai rincé mes olives violettes. Voilà. Maintenant, alhamdoulilah, elles se vendent dénoyautées. Voilà. Et je vais les mettre à bouillir 2 petites secondes. Voilà. Alors, on va se débarrasser un petit peu. Hein, parce que 50% du travail bien fait, c'est l'organisation, mesdames et messieurs. ميميشا قالت لك لودور لحقت الباري. ميميشا مرحبا بناس باري. Voilà. نورا بن برنو قالت لك ان شاء الله ce week-end je ferai cette recette. Inch'Allah. Et si tu as des questions ou un oubli, n'hésite pas. Alors voilà, Esma Aïdouni Meradi قالت لك c'est la première fois que je fais kefta avec les gingembre, je vais l'essayer. Tu vas te régaler ma soeur. Voilà. Alors regardez le hamar تاعنا هنا راه يطيب. Voilà. Voilà, il est bientôt prêt, Inch'Allah. Voilà, de temps en temps on le tourne. Voilà, regardez la belle couleur. Voilà. On le laisse. Marmoum hakak, il va cuire un petit peu à l'essoufflé. Voilà. Ensuite. أسماء السم قالت لك دوماجيت بعيدة. الريحة راحت ليو، راحت لسانتيتيان، راحت لمونبولي، راحت لباريس. ما شاء الله، شهيدكم في الله وفي الجنة إن شاء الله، شهيدكم في الجنة. Alors, mes frères et mes sœurs. Alors, Ahmed, en fait, قالت لك salam alaikum. Elle vient d'arriver, elle a raté le début de la recette. Ouais, mais il faudra qu'elle regarde le live. Ouais, là, le live. Inch'Allah. العربي قال لك راني جاي نتعشى. العربي مرحبا بك وبناس المدينة المنورة حبيبي. تحية لا فامي بن حمر. توحشناك خويا. L'odeur elle est partie même à mascara. يا ناس معسكر. ناس الرقاق والتعمير تاع الدجاج ولا. Alors voilà, là nos olives ils ont frémi. C'est quand qu'on mange. Hein? C'est quand qu'on mange, papa. Bientôt. Mouna, oui, c'est un cuistot. Manger on a fait. دوك تاكل با. زليخة بالحوال ils ont. واه دوك تاكلوا. دوك تاكلوا ياكل لسانكم. Alors. Les Khaled ils filent beaucoup parce qu'on a beaucoup fait. Ouais, ياكل لسانكم. Zulikha toujours elle a fait. Alors attendez, mon portable il sonne. Ouais. Oui. Je suis en direct, je suis en train de faire une recette de cuisine, tu me rappelles. Au revoir. Alors, mesdames et messieurs, notre deuxième recette. Voilà. Regardez. C'est... Je vais vous faire... Ça s'appelle, alors pour les gens qui viennent de nous rejoindre, ça s'appelle Sefel Meglia. Sefel Meglia, c'est du couscous. Voilà, regardez. Du couscous moyen. Que j'ai fait griller. Voilà. حمصته طعام متوسط. حمصته في المقلة خوتي وخواتاتي شوفوا. فوالا درته فوق النار وحمصته باش تشوفوا. فوالا اروحوا تشوفوا. فوالا حمصته شوفوا. فوالا هذه يقول لها السفه المقليه. حنا في بلادنا هذه السفه المقليه نديروها في العراس. فوالا هكاك من يجوا الخطابه من يجوا. فوالا دونك ريغاردي. تحمروا. فوالا تحمروا
الطعام تاعكم كيما تقنته كيما الطمينه حتى من يحمر هكاك مليح من يحمر تعاودوا تقلبوه في الجفنه في القطعه فوالا ها فوالا راهي وجدت لي وش راهي وجدت لي. عندك طيب عندك ما تاكلي اليوم. ماركت بحت ماركت الو خوتي Elle a وخواتي fait la commande, elle a réservé. ربي خويا عطاني. واه قال ربي لك قال لك ما ربي باش عرف هذيك الكلمه من يعطيك العاطي حتى الجبال الطاطي انا ربي عطاني. لا عطاك الله جار كيفاش عطاك الله من جاورتيني واه قوليها انا اللي خود باغي تحسن. شوي خالد ما نجيب الاحوال انا فين تجي ياكل لسانكم راني نهضر مع الغاشي روحوا طبوا عليا من فين وفيتا ما نجيب شاي راني نوجد لولادي روحوا فوالا انا جارتي حنا نربحوا على الناس صح ما حنا الناس ما يربحوش علينا انا جارتي رابحه معايا حرام عليك. بس انا قلت لكم البارح جبت الميتشين حبه قسمتها عمرت بها طفسي تقول كرازتها هكا ربي بون Nor Philo قالت لك l'odeur elle est montée jusqu'au Luxembourg. Hier vous m'avez oublié, j'ai envoyé plein de messages. نور jamais ننسوك نور يا حفظك انت فيا Tu es notre soeur, tu fais partie de la famille maintenant, Nor. Jamais ننسوك مهمة. Alors Nor, شوفي هذه السفة المقلية. Je reviens, je récapitule. قلينا الطعام كيما ميميشا قالت لك معاك غادي نوزن 100 كيلو. لا ميميشا من بعد نعطيك واحد الدواء باش ترقاقي. تولو كيزولي تولي بنتي اللي عيبتوا عليها اللي عيب جا العقب فوالا ثقتي بالله تكفيني قالت لك تلمسانيا elle a de la chance elle mange fait du fait chez Terrigo je suis jalouse طبعا tous les soirs ارواحي جاوريني فوالا alors regardez on revient 5 minutes au sérieux mes enfants alors الطعام قليناه كيما طمينا كيما تقنيته قليناه حمصناه في المقله من يبرد نديرو شويه ملح هكا شوفوا كلي رانا غادي نديرو طعام كيما غادي نوجدو للصفه من بعد نعاودو نديرو الزيت فوالا هكا خوتي وخواتاتي باه نبثو فوالا جارتي من لا جيتي عمري لي حاجه فيها الماء وجيبيها لي جريت راها جار فوالا شوفوا الو كوم سي اون فيزي لو كسكس فوالا راني درت الملح درت الزيت باه نبث باه نحل هاد السفه المقليه تاعي الو فوالا نعمر الماء قال لك اللي يتكل على جاره بلا تبلاحته هذا زيفتها تجيب الماء تقول زيفتها للبحر وطاته ناشف هاد اللي عبا وشوفوا فاش جاب فهي من داك الجيعانه في غرفيه هاد اللي عبا تقول عاش تقول زادوا في عام البون هادو جواريني الو بسم الله فوالا خواتاتي alors Micha قالت لك tu n'es pas gros Terrigo c'est quoi le secret خويا زينو لا طاي تيريغو Papa, au lieu de la voisine à Tlemcenienne, au lieu de nous amener du Nutella et des bananes, eh ben, nous amène toujours des دي oranges. جورانج ومن يبغوا من تبغي تقيسهم تجيبهم Ne عندك la reçois plus. واسكت يا ولدي اسكت كورونا ما هربهاش علينا الوغ فوالا راني شمخت الطعام تاعي نخليه يشرب شويه فوالا ارجو نعرض داك المحمر الخماري نحرق لي العين تاع الجاره كتلتني كل يوم نحرق مرميطه فوالا نزيدو شويه ماء فما تنشفلناش المرقه باسكو من بعد نحتاج المرقه شوفوا فوالا فوالا هيا بسم الله على بركه الله ومن تبدو الماكله كل يوم سموا بالله فوالا alors là notre graine ça y est je l'ai faite revenir à la poêle c'est la graine du couscous moyen j'ai mis du sel j'ai mis un peu d'huile pour ouvrir ma semoule et là j'ai mis de l'eau voilà voilà il faut pas avoir peur de la graine on la laisse bien boire il lui faut encore un peu voilà voilà هذه السفه المقليه تقدروا ديروها من يجوا جوارينكم كان تي فيان بو فوازان هكا تيطيحوا عليكم كي لي لويتيي كيما انت فوالا كيما حالتي فو بوفي لو فير من يجيكم خطاب البنتكم زليخه كيما حالتي انا كل ويكان يجيني خطاب بوغ زليخه ما شاء الله
Voilà. Voilà, donc voilà. Alors, Asma Assoum, on peut travailler avec la semoule, avec le... Pas la semoule, il faut le... Non, il faut du couscous moyen. Couscous moyen ou fin? Voilà, ou fin, Ou si, fin. ouais, avec le fin on peut le faire. Mais moi je préfère le couscous moyen. Pourquoi? Parce que Alors, la Rose graine- Fleur, tu prépares quoi, Khouya Tirigo? Hein? C'est fait le meglia. Tu prépares quoi? Là c'est Stéphane Meglia ma soeur. Voilà. Donc regardez, j'ai mis l'huile, j'ai mis le sel ou شمخت الطعام تاعي. Voilà. Ah, Ça tombe sur toi. voilà. Alors, maintenant, voilà. Ça y est, الطعام الحل شوفوا. بسم الله. فوالا بسم الله على بركة الله نعمروا الكسكاس تاعنا بسم الله الرحمن الرحيم على بركة الله خوتي وخواتاتي. Je dis خوتي وخواتاتي parce que de nos jours il y a beaucoup d'hommes qui cuisinent. C'est pas réservé qu'aux femmes. Il faut pas oublier que les plus grands cuisiniers c'est des hommes. Voilà. Voilà. Mais Misha قالت لك الججلان تاني مقلي؟ نو الججلان لا ابيض. جلجلان بلاد باسكو غادي ينقلا في المقله من تقلي لابولات تاعك. سي بور سا ما نديرش الاحمر ندير الابيض. فوالا. الوغ صاي بسم الله. حسنة قالت لك جو سوي تا فوازين جو ميريت اون اسيت. وعلى الراس والعين جارتي. ها حسنا لا تشوفي. حسنا واه جارتي تونسيه هكا هاو عايشه اختي ومرحبا. حسنا مرحبا. على الراس والعين. ناس تونس الخضراء. فوالا. وفرحوا وليداتك وبنياتك وانا حاضر ان شاء الله. فوالا. الوغ نعاودو. Alors Zouz, après de toute façon je vais enregistrer le live, vous allez le voir. نفقدوا المحمر تاعنا خوتي وخواتاتي. On a fait. فوالا شوفوا. نزيد محمر avec شويه les ماء. boulettes de graines de sésame. فوالا ها هو. الوغ خوتي وخواتاتي غادي نفقدوا اللحم الى طاب. جارتي بدات تاكل في الكفته اللي ياكل راسها. لا لا يا وليدي دي عليا امك يا وليدي عطي الولد ياكل لا باش العين واعره. فوالا الوغ المحمر تاعي خوتي وخواتاتي. Alors ثقتي بالله تكفيني قالت لك تيريغو ما جاتش عليك سيريو جو بريفير الضحك. يلا قلب نديرو شويه هاك وشويه هاك. حيتا ثقتي بالله. سي جولي. سي تري جولي ما شاء الله. Non mais c'est pas un prénom, c'est un C'est un pseudo. pseudonyme. ثقتي Ouais, بالله mais c'est un تكفيني. beau pseudo. زعما الثقة بالله. Mais elle a trouvé un très Bien bon sûr. pseudo. حسنة قالت لك بوزاتو. Hein? Alors, On est chez le restaurant. le Casbah. Le Là, on Casbah. tourne une vidéo en direct du Casbah. Le restaurant de Mohamed. Le De Kasbah. Mohamed, le frère- Kasbah. Le frère à Tirigo. Parce que j'ai touché quand tu touches. Alors, je vais chercher une casserole pour mettre des œufs à bouillir. On va bien manger ce soir. Ouais, Non. Voilà. Alors, ce que je vais faire, frotter, frotter, الطعم راه يفور. بابا من الأحوال إلا بقى فيه شوك. علاه يضرب فيه خور؟ علاه راه شاويه. Il a pris la banane à sa sœur Zoulikha. ها عامر الله يسلطكم على دار Il عدوتي. a pris, il faut la bagarre. واه بقري. فتحي جلال قالت لك نجمو نديرو الكفته تاع اللحم الاحمر. اي نو لو بوت ان فيت سي دو شانجي. باسكو غادي نقول لكم حاجه سيتها بالجنجلان ما يتراكبش مع الكفته الحمراء. علاه؟ باسكو الكفته الحمراء الان غو فور الذوق تاعها قوي.
ça fait on sent pas le gingembre. انا جو بريفير نديروها مع اي ابخي زعما كل واحد لو غو تاعه. بقى باللحول قال لك لا فوازين اللي توجور لا شكون؟ بقدور باللحول وراه غير او لا فوازين تقول لها الطبيب كتب لها لوردونانس. Je suis là pour tous les jours. واه Et c'est comme ça. قالت لي هنا قاسي يموت. الوغ شوفوا خوتي وخواتاتي فوالا الطعام طلع له الفوار تاعنا نزيدوه دو بتيت سكوند. انتر طون غادي نحو اللحم تاع لا مارميت. Je t'ai pris, non, c'est pris. غادي نحي اللحم. شوفوا خوتي وخواتاتي فوالا راه طاب اللحم تاعنا. فوالا راه طاب. فوالا شوفوا بسم الله على بركة الله. فوالا فوالا اي مانتنان شوفوا فوالا لحمنا راه طاب. ايمان ايناس قالت لك زيدها في الليفري تا فوازين. واه والله غير صبتيها ايمن غير انت اللي صبتيها يا ايمن الله يسلمك لي منها. Alors Naïla Nadine قالت لك il est où votre restaurant s'il vous plaît? Notre restaurant il est à la Valentine. Et maintenant شوفوا خوتي وخواتاتي voilà ça y est la sauce تاعي voilà. Maintenant j'envoie mes boulettes. Tu enlever un peu. Voilà شوفوا الوغ مجداوي نبيله قالت لك بصحتك يا جارته يعطيك الصحه وربي يتيريغو. Vous êtes un homme très généreux et vous souhaite beaucoup de santé et de bonheur à tous. امين يسلمكم ويبارك وربي يفرحك ويكمل لك ما راكي تتمني. Et la générosité, il n'y a que ça de vrai. Alors, دابا شوفوا خوتي وخواتاتي السفه تاعنا فارت صاي طلع الفوار. شوفوا بسم الله فوالا غادي نحلو الطعام نورمال فوالا غير بالماء دروك. بسم الله على بركة الله. شوفوا خواتاتي فوالا فوالا. Tu es avec l'eau ou pas avec le lait? الاولى نحلو طعامنا خوتي وخواتاتي بالماء فوالا ما تكثروش الماء بزاف. Alors Neima قالت لك recette de couscous de quelle d'origine? En fait ça c'est السفه المقليه c'est ça. هذه السفه المقليه C'est un peu nouveau. c'est une nouvelle recette. Voilà. Oui, زاو على لي وي سي لو كوسكوس. صح مقلي. قالت لك سي دو كوسكوس قلت لها وي سي دو كوسكوس مقلي كيما لا تقنتها. كيما تقنتها نديروها بالسميد. وهذا خوتي وخواتاتي رانا نديروه بالطعام. فوالا شوفوا فوالا بسم الله. Et là, y a ma cousine Nassera. À la Valentine. Il y a ma cousine Nassera qui va bientôt venir dans la semaine pour que je lui fasse. Voilà. مرحبا نبيلة. هشام سهيلي قال لك راني جاي نتعشى. مرحبا بخويا على الراس والعين والله العظيم. لا قولا وفعلا اخوتي. فاطمة سعيد قالت لك بونسوار جو فو سوي دو تولوز. الله يسلمك وتحياتنا للناس تولوز. ولا ما تخافوش من الطعام خواتاتي. فوالا كاين بزاف اللي يقول لك الطعام يشمتني زعما ينعجن ولا ما تخافوش منه. الوغ زوز بخداوي قالت لك لو كوسكوس قليته انت. قليته انا اختي باسكو ما ينبغيش مقلي الطعام. ça n'existe pas. Voilà. Donc شوفوا فوالا الطعام تاعي شوفوا فوالا فوالا ما تخافوش منه. فوالا نحلوه هكاك على بركة الله ونعاودو نفوروه الزوجة من المرات. بسم الله. ثقتي بالله تكفيني. قالت لكم جو مابيل سورايا جو سوي دو تلمسان اي جابيت لا ريجيون باريزيان. ما شاء الله يحيوا ناس التلمسان. حداك. فوالا كيما جارتي زي ما جاورتينيش. كون تزيدي انت كاع ما نكملش. الوغ اسماء عيدوني مرادي قالت لك بوركوا
يليق نحمصوا السفه. Et ben c'est la recette en fait. لا c'est le غوسيت هذه غادي نقول لكم حاجه غادي من نسيوها خوتي C'est وخواتاتي. trop beau, mesdames. Moi, Ouais. j'ai jamais goûté, mais Nahali Klita Anda, j'ai trouvé que c'était très très bon. غادي نقول لكم حاجه خوتي وخواتاتي والله العظيم لمين تاكليها تقولي راكي تاكلي هكا في اللوز مقلي وكاع. Ouais, c'est vrai. تري تري بون. Alors Salim de Nantes قال لك راني جاي نتعشى. مرحبا سليم خويا. مرحبا جارتي هاني راها تعرض. تاكل وتعرض. جارتي كريمه عند الناس. Alors Khaldia Flamand قالت لك j'ai jamais vu cette recette, quel goût s'il vous plaît. Alors, le goût, je vous dis la vérité, on dirait que vous mangez comme des cacahuètes ou des noisettes ou megliyin. Ouais. C'est vraiment un truc que vous allez beaucoup aimer, essayez-le. Alors, pour l'instant, je vais filmer ma viande. C'est salé sucré, oui, c'est ce fin, Oui, salé c'est sucré. ça. Salé sucré, oui, mes sœurs. كديرها هي فور وحده. جارتي. Regardez-les. Alors, Omias, elle قالت لك Salam, je vous suis de Tlair, mais je vous suis de Roubaix. مرحبا بنات تلاح. أنا هاني نسابي في تلاح. نسابي ناس زينين ما شاء الله. ويسكنوا في تلاح ومجدرين في تلاح ولاد تلاح. Alors, venez voir le tagine. Alors, voilà, الكفتة تاعنا راها تتجمر. Voilà. ما يليقلهاش باسكو الدجاج طري ومعلي. Abou Rachida قالت لك Rachida vous demande si je peux venir manger avec vous. Bien sûr, مرحبا. مرحبا بأختي على الراس والعين يحاسبك ربي. مرحبا رشيدة, c'est moi qui t'invite. على الراس والعين. Alors, Fatima Saïd قالت لكم oui, c'est très bon, ma mère le fait aussi. Je confirme que c'est très très bon. يا الحمد لله يا دي كونيسور. Alors maintenant خوتي وخواتاتي شوفوا من الكفتة تتجمر هكاك نزيدوا لها الزيتون اللي كنا مغليينه. فوالا شوفوا فوالا خوتي وخواتاتي فوالا سمحوا لي فوالا نخلطوا ونخلوه يتجمر ماشي بزاف باه الزيتون يبقى بنين. فوالا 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 خلوه المقطع تاعكم. Jamila قالت لك je travaille, j'ai envie de manger ton couscous, il est trop bon. جميلة حنون تاعي اختي. جميلة روحي مرحبا. من الخدمة رواحي جميلة. من الخدمة تاعي عند خوك. Alors, Asma Aïdouni Meradi, oui, c'est un restaurant spécialité algérienne. Bon, spécialité en fait orientale. C'est pas que algérien. Après, il y a un peu de. C'est le restaurant de mon frère. C'est le restaurant de son frère. Qui se trouve à la Valentine. Alors, maintenant, خوتي وخواتاتي شوفوا غادي نوريكم. Alors, غادي نشلل الزبيب تاعي. فوالا الزبيب. أنا خيرت الأصفر. كاين اللي كبير وكاين اللي صغير. فوالا. Alors نديره يتفخ un petit peu هنا. فوالا. هادو نحيوهم كملنا بيهم.